Assalamu alaikum friends, welcome back to my channel Irshad vlogger. I hope you all are doing great. So متکمین گردین امروز نا ویدیو में एक रेसिपी वीडियो असता امروز مو कम सूजी तैयार करनी बुदी वरे नज़र बस गुफ्तम बेलू रेसिपी शम व्लॉग कनम और सो امروز की मो सूजी तैयार नहीं तकरीबन 3 किलो मुशना और any ingredients شسته که دکار مشنا مو یوز منی سو تمام اول منی یک کیلو روغن میگیری سرخ منی بس منی زو دومگ بورر بگیرن سرخ کنن مالی متکمین گردن بوره مخوب سه سرخ شده مطلب زرد شده بس آلی مبرزی آردی سوجی رندز منی आली बस इरे मो तर मतलब शोर दादा मोरी ताकि सूजी मो गोल्डन ब्राउन नशदा और रोगन बुरना कदा متکمین گرنی सूजी मो खूब से गोल्डन ब्राउन शदा और रोगनम बुर कदा आली बस मो बरेजी 2 कप बोरा बाज ऐड मुनी که بورا منش خوب سیاه شد باز یک دانه کوپرا فرش کوپرا بگیرن کٹ کده منش انداز کن این میوچول است اگر شما خوش دارین انداز کن مطلب در مطابق تست رس خودان کنین اگر زیاد خوش دارین زیاد انداز کن اگر کم خوش دارین کم انداز کن هیچ فرق نداره مطلب مو یک دانه که کوپرا انداز کده بدی بس فول برابر انداز بس ایر کی انداز کده خوب سیاه میکس کنین تو متکمین گردن کوپره مو خوب سه میکس شده بس آلی مو منی زی نیم کیلو کشمش مندازی اور ایرم از اول منی اوتر کده اشتا بودی بس ایرم خوب سه میکس منی اور 5 منت وری فرای کدی بس برش آو مندازنی سو آلی تمام چیز خوب سه میکس شده اور روغنم بدر کده بس مو منیزی آو ایڈ منی آو مو قسم دزنی که کدی خودی سوجی برابر شونه اور اگر سوجیشون پخته نشده بود یا خام منده بود بس دوباره هم آو ایڈ میتنن تو आली सूजी मो पुख्ता شده और मो लास्ट टाइम برایش کم الایچی هم انداز کردی और امی بود امروز نه ویدیوی من دیگه I hope که شما خوش شما بشه so don't forget to like comment share and subscribe to my channel see you guys next time in my next video till that time Allah Hafiz and take care